Yeah. Oh, yeah. Let's go, let's go. You heard the man. Yalla. Take three. ايه شباب بنوصل عند باب ما شو اسمه شو تقول؟ Keep firing. Wait, what the hell is this? Spread out and search. I'm not Lazarus. I do sleeper, man. Move. For the waves, we will use the bullets. But barra the waves, لا تستعملون اي شيء. حصلت لك احمد غير عن هذا بعد في شيء ثاني كنا نتكلم عنه اقول على الباب يوم they're gonna rush us I don't think everyone is supposed to shoot مالي because the turret يذبح ونحن نذبح I feel like we're wasting bullets just because we're randomly shooting we're not even hitting you know like shoot only when it counts when you have your eyes on the target and you can actually kill حبيبي انت الوحش الحمد لله الحمد لله لا اسمع تريجر سس سس ما في غير تريجر ما تريجر دو عندك يا مو وياك شو سافة شو سافة احمد شو سافة في البداية انت في كاينز ويانا شو they should make a game based on fighting Karens and shit like slapping the shit out of them or some shit for real think about it في تول رفيل هنا actual females were like loud and shit and like have no fucking reasoning في تول رفيل هنا ها يا احمد بصراحة ما اعرف شلة اوكي بعدين نصيحة يوم ما كان عندنا رصاص الثلاث مالكم اوكي شلة زي عطنا يا شو فيك عندي عندي عمو انا شال عمو باك يا الزق وينك يا الزق وين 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 تعال هنا هنا وين انصح ني ني الجلو ستيكس اني اقول له تبع اوه لعباتي بعطيه 360 صبر ما صبر شله يلا يا جماعه لا تسووا فيها وانا نحن داخلين ليفل جديد يلا هذا تيك 3 اوريدي مينو درل ما كنت وياك ما صرت قبل ليش كذاب من عينك في في عشب هذا وانا قدامي رجلي بعد سوى له في واحد تحت شوفه تحت هناك مالي خص تحت انا رحت فوق انا رايح تحت انا رايح تحت عندي الموضوع تحت اهم شيء تهرب بس صندوق فش يسمعك مو اشوف هذا على سبيتي وقفت ضرب سوى له هذا من فوق ما في لا تحرك فوق شباب بتدمج اذا تحت من فوق لا مو قاعد يتحرك واقف ثابت ما في حد غيره فاذبحوه يا عم شيء if there is nothing عليه فقاح من صوت كمل كبات if twice you know look at this internal organs 24 ساعة يجلس في البيت تأكدتي عنده هيمرويدز وشت و منصور you know what's the best thing about this ass شو شت disappeared you can choose any hole you want خيبر But we're recording, so go. Just saying, yeah. What that bitch like shovel because she gold digging. Randomly. Oh, she's a gold digger. Let's go up, let's go fuck up. Whoa. Spread out. Spread out. اي 3 باك امو هني وهذا خلوه هذا ها اللوكر هذا طول ريفل هني خلوه شله فرنو شو منصور؟ يا ليفت يا بيكوز اذا وي جونا نيد سمثينج فاست هني متهجم
Let's activate the reactor. عندي تور ريفل انا بعد. شباب حد يبي تور ريفل خلينا نعبيه من الحين. Right, you got sentry? Yep, I got sentry. عبيك خلص اللي عندي. مش دخل حياك. عندي انا بعد 90. انا بعد عندي. شو عندك؟ Yeah. So, but only two people need to shoot here, not everyone. It's not a lot of shots. And just need all. Do we need all three? No, just I'm gonna put my shotgun. Somebody put the machine gun. Yeah. Yeah, but still. No, ما بحط ما بحط ما بحط. And this is why I said. All مالي هني شوية. طرف. ترى نحط بينك الطرف. Bob, somebody, who's going to shoot the lee? أنا. I will decide. يرموع وحامد. حمد صدور. Okay. Okay. مصور ليبا. لا أنا مصور عمرة. Bob, what's the mark? ترى هي ستان ترى يمكن تركبها هلو احلينا احمد شو سينا دبل توب think that's it موب اسمع احمد قصيرا قصيرا My fox off. What is that? Tip. I thought I saw it. I'm 50. What? That's then, and the message is. Go to turn 185. It should be here. ما بطلنا ولا. هذا هني صح؟ Should be one. Loot everything, guys. Remember. 185. Alright, you got this. Bob, ليش ما يفتح؟ آه. The way back. Okay. One more way. Yeah. Let's shift to the next one. If someone on this wave, go ahead in front of me because I am running low on bullets. We're gonna get bullets after we switch to the next place, the next area that we explore. I am a. Joel Pipe. Pipe. Bipe? Pipe. Papa, pipe India, Papa. Echo. P. They're gonna come again, Dude, huh? Delta Echo! Fall back. طب في حد يسار احمد عمدت
بيجا بيجا وين وين جاي بيجا هنا بس هل في 6% خلاص ترى من 100 درهم هل في 20% انا مسكت بعد والله صقر اها نمتوي يمكن تيسا سوى لك ريفايف ثم يضربوني ترى خليته انتو ميد باك ها جسين قالي هني خلينا حق المهم عساسا نفسهم بالشد يلا فلاش في وحوش ترى We go on stuff here, more. We go on stuff. شوفه. شوفه. وقت السبسات. خذ اليسار ما خذ قدامي. ما باخذ اليسار يا عادي. اوكي. يلا. يلا. هي. You guys struggle them? كلهم. اوكي نعم. سمعت اغنية. بس انتدع. بس خلاص. بعد فيها طابة؟ في واحد هني بعد تحت. بنزله ولا بتنزله؟ انا بنزله يعني بنزله راس خلني اشوفه اول وينه؟ انزين صوتني يا احمد قدامي صار وينه؟ هوني زامع واحد يبقى ما يجيني ها؟ وينه؟ سمعت صوت احمد معك وين؟ فوق عندي؟ هني في واحد فوق بس هير ساوند بس كانت هذا هني بحتوى له بفتح لوكر بس بذبحها خلاص بفتح اللوكر بس خلاص ذبحته شيء أمو باك هني أمو باك فوق تو ريفل أنا يدامو ها كم باي مي أو اللي بهل ثيني عشان سو كم بيك بوث ثينج ايتيمز اصلي انا كنت تحت تعال الثاني مو اي الهليوب مكمل انت ايرفل يب هو نيدز انا وصلت اوكي اي نيد هاف تعال صقر او جيف يو تو كم تو مي علي نيد هاف في الباب على اليسار يمكن شو اسمه باب حد من شوف دقيقة حد منو مكمل السنتري ماله خلاص سمعت تات بعبيك تات والديه في واحد عود امو وينك؟ فين انت هذا؟ I'm here next to you sleepers don't make a sound العود هني ها؟ فكر انت يوز تونيو يوز تونيو يوسف اتس فاين سوري مع فلاش لايت زين العود شباب هني عندنا ثلاثة كم واحد هني في الغرفة أحمد؟ في واحد أنا أشوف ثلاثة عندي في الماب في أكثر أكيد يلا تعال بنذبحها أحمد ما تشوفه شت ها كذا ما تشوفه؟ شت هامر أوكي يلا تحت لا دن بس يا عمس جايز دن وين ترمن 100 كمان we need it شباب دور الترمنال get 3 minutes وين كنت واقف احمد move on اوكي ما هذا هو؟ تشيك I'll get the stuff Let's save, go ahead Someone died or y'all are good? No, we're good Check it You guys loot, I'll go back to Jisman Okay, it sounds like a better idea Hey, more, تعال, لا تحرك Dial, لا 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 تحرك تعال هنا احمد عليك السنتري مالك كم وصل؟ عم قد كم تمي صدور؟ احمد دشوي اوكي
مي عند ذا هول، جست كم سبك. خلاص ليش يفلشني؟ اوكي. There's an ammo health thing حق صقر، I'll use it. Guys, save some stuff for me بعد إذا. قلع قلع. ما تحتاج احمد انت بس تتمشى احمد يو نيد تو بس عندي تور ريفل ابعد بعبيك تعال عطني تور ريفل يوز ات يوز ات اوكي تايب تست ذا ثينج ترياكم اوكي اند بيك اب ذا هيلث يوز سم هاي اللي دخل هذا هنا يوز سم و سيف سم فور احمد يوز ات وان سم كان كيب وان يال كيب وان فهم ابو ترى انا بشوت انا بشيت والنكست ترى معي معك اوكي يلا ردينا يلا ردينا بدل ما اخ طح لك شو شو ضربني يلا الكابتا Go go go! You heard the man. Oh, I think that we're back to everyone shooting. Assassin, I'm not sure. Yeah. So they won't swarm us like before, and we're fucking dying or some shit. Put your turrets. Just in case, yeah, just to be in the safe side. What's the point if you have ammo and you have no health? Had one of them. I had one of them. Shotgun. Shut down. You better watch out for the right, what's his name? Who put it there? Who put it there? I don't know. I'm going to get it. Oh, I forgot to check tradition. I can see them. Be conservative with your hazard. Make the bullets count. It's too communist TV. You look directed at it, what's your point? I'm shooting even on the order. Rabbit's warning, Wildy. What about us? تحمل شتنا بسيف سارات الريال بقاي يلا بسات جاب سيرس سقر سقر سمع اسمعه سقر خلي مارك التحنية خلي تريا سكن بيك بوي ساعتكم شباب في حد يمين شباب ترى انتو تغيرون نمطهم باسين فم بلوم Let's go back What do you need Give one to